توجہ ہے؟ ابے حضور اگر کہیں دا گھا کپے تے پورا ایریا بندہ آ ڳئے۔ سردیاں دے وچ جتنے ٻیٹھے زمیندار ہیں، سردیاں دے وچ جیڑھے آہدے ہو ٻچہ او پاݨی لاوݨے، ایݙی شدید سردی وچ کنے ٻچے آکھے پالے، آکھے سی۔ ہوں ݙٹھے ݙاݙے لیندا ہا، ابا لیندے مہینے۔ تے ولا میکوں یا کہیں کوں آکھو نا، یا ٻچے کوں آکھو، بیٹا توں نماز کیوں نہیں پڑھدا؟ او آکھ سڳدے بھئی ابا پڑھدا۔ پڑھو نہیں، سٹو نہیں۔ نعمت کوئی ہووے، او ݙو قسماں دے اثرات رکھدی۔ نعمت ہکا ہووے نا، صحت مند کوں کھواؤ تو او دعا کریسی، تے بخار والے بندے کوں زہر لڳسی۔ جیڑھا کجھ میں بیان کھڑا کریندا، اے ہے تیرے روح دی غذا۔ کہیں کوں نہ بھاندی پئی ہووے تاں میݙے اتے ناراض نہ تھیوے، اپݨے روح دا علاج کرے۔ کہیں کوں بھاندی پئی ہووے تاں اللہ دا شکر ادا کرے جو اڄاں تئیں میں 12، 14 دے دین تے ٹھیک وداں۔ توجہ ہے؟ ہک صلوات پڑھو سارے۔ 38ویں۔ حسین دے وارثاں گزاری ہے کوفے۔ حارث بن وقیط نامی شام دا ہک قاصد ہے۔ اے خط گھن کے آئے۔ کتاب دے لفظ نہیں، میں اپݨی کچھی دی زبان وچ کھڑا آہدا۔ لفظ کے آہدا کھڑا کہ اکبر دی بارات کوں بھیجو شام۔ ایں دور وچ اساں آکھیں ڈھیر سارے بندے او ہن جیڑھے آہدن پتھر کوں پھل آکھو۔ علی دیاں دھیاں، پہلا چہلم کربلا دے نالوں گزردیں کیتے۔ اے قاصد آہدے میری ڈیوٹی لڳ ڳئی۔ کہ جتھاں رات کوں قافلہ رہسی، اے قیمتی سر ہوسن صندوقاں چ، تالا ݙے کے چابیاں شمر کول، تیݙی ڈیوٹی ہے، تئیں انہاں سراں دا پہرا ݙیوݨے۔ بکھر شریفاں پہلی رات، 22 صفر دی رات، اے آہدے پہلا قیام، میں صندوقاں دے درمیان کرسی چا کے آ ٻیٹھاں۔ امتی کرسیاں تے ٻیٹھے، کلمہ پڑھݨ والا کرسی تے ٻیٹھے۔ نبی دیاں دھیاں مٹی تے ستیاں ہوئے۔ ادھ دیر دے بعد انوں چن ابھریا۔ چن دی روشنی دے وچ میں نگاہ کیتی، ہر کوئی جتھاں ہا، ہر کوئی سم ڳئے۔ ݙو ہستیاں میکوں محسوس تھیاں جنہاں کوں نندر نہیں آئی۔ پہلی ہستی او ہے جیڑھی زنجیراں دے مصلے تے متھا لا کے تسبیح توحید اچ، اور زبان چوں کہیں کہیں ویلے نکلدے، میرا اللہ، تیݙا دین بچ پووے۔ میں سجاد جتنے اوکھ اچ ہاں، جیڑھا وقت میکوں ایہو ملدے، ٻیا نہیں تاں تیݙا سجدہ تاں کر گھندا۔ اے آہدے اچانک ݙیہدے ݙیہدے میں ݙٹھے او قافلے دے آخر تے میکوں محسوس تھئے کوئی ٻچہ ہے۔ میں اپݨا مقام چھوڑیا۔ کئی قدم دور تھی ڳئے، میکوں پتہ ہا سیداں دے ٻچے مسلماناں توں ٻہوں ݙردن۔ اتے میں دور تھی کے گزریا، ہک ٻچی دعا پئی منگدی ہے، میݙا اللہ میݙے بابے دے اوکھے لہݨ دا واسطہ ای، شالا ایں سپاہی کوں نندر آ ونڄے۔ اڄ ڈھیر ݙینہہ تھی ڳن میں بابے دی زیارت نہیں کیتی۔ میں غریب بابے کوں مل گھناں۔ اتے میں سوچ کے پچھاں ہٹیاں، کئی بندے سوچیندے ٻیٹھن، کہیں ٻچے دا ذکر ہے؟ کدے نت دیاں سݨیاں ہویاں ڳالھیں ہن۔ کہیں دا ذکر شروع کیتے، ذرا کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ اڄ ہی کناں میݙے بھراواں کوں سمجھ نہ آئی ہوئی۔ کہیں دا ذکر شروع کیتم، دیکھ لیتی تھی سکینہ، جب کہیں بچہ کوئی رو کے کہتی تھی مجھے دے دو کھلانے کے لیے۔ پچھدیاں ہن عورتاں، ہے ٻچی تیکوں ایݙی سک ہے ٻچے چاوݨ دی؟ فرمایا، اے سک نہیں، لیکن مجبوری ہے، تھا میرا بھی ایک بھائی، جب کبھی بستے تھے ہم، لے گئے بابا اسے پانی پلانے کے لیے۔ اس غم دا صدقہ خالق ہے، غم وچ نہ رواویں۔ سادات غیر سادات۔ اے دن میں کرسی چا کے تے تھوڑا دور ونڄ ٻیٹھاں۔ اسی تھوڑی دیر وچ ٻچی اوکھے اوکھے مقام چھوڑے۔ ٹری سرحد ہوئی۔ مڑ کے ݙٹھس جتھاں او قیدی ٻیٹھا۔ قیدی دو رخ کر کے اتنا آکھے، سجاد، میں بابے کوں ملݨ پئی ویندی ہاں۔ سجاد، دعا کریں، شالا بابا مل پووے۔ تے اے دعا کریں، بابے کوں ملدا میکوں شمر نہ ݙیکھے۔ اے ٻچی انہاں صندوقاں دے درمیان آ ٻیٹھی، تشہد دی حالت وچ۔ اے او گھرانہ جیڑھے اچا قرآن ہی نہ پڑھدے۔ بڑی آہستہ جئی آواز ہے، ابتے، بابا، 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 میں تیݙی یتیم دھی آئی ٻیٹھی ہاں۔ بابا، میں تیݙی او پیاری دھی ہاں جیکوں سینے دا ہیلک کیتا ہاوی۔ بابا، دھی سݙیندی، تھوڑی دیر تئیں اے لوک جاڳ ویسن۔ اللہ دیاں مرضیاں دا مالک دھی دی جھولی اچ آ۔ آہدے میں ݙٹھے۔ صندوق کھلے، تار راس حسین۔ حسین دا سر فضا اچ ہے، جھولی اچ ہے۔ رت تے ریت اچ ریش رنگین۔ ریش تے بوسہ ݙے کے تے بابا، میں پہلے آکھے وقت تھوڑے، انظر الی حزنی، بھیݨ دے لٹی چادر دا واسطے اکھیں کھول میݙے کناں دو ݙیکھ۔ جیڑھے عید دے ݙینہہ ݙتے ہانی، او لہا گھدے نی۔ اتے میں سوچ کے اپݨی کرسی چھوڑی، ہو سڳدا ہے کوئی سپاہی ݙیکھے میکوں ڈیوٹی توں ہٹا چھوڑیسن۔ آہدے قدماں دی آہٹ، شالا خدا ݙریاں کوں نہ ݙراوے۔ میݙے قدماں دے تیز ٹرݨ توں ٻچی مڑ کے ݙٹھے، مڑ کے ݙٹھے، اوکھے اوکھے سݙیس، عبد خدا، مسلمان ہیں؟ کیندا کلمہ پڑھدیں؟ آہدے مدینے والے محمد۔ آہدے جیندا کلمہ پڑھدیں، تیکوں اوں نبی دا واسطہ ہے، میکوں مارے نہیں، میں سیدزادی ہاں، میݙا کوئی جرم نہیں، میں بابے کوں ملݨ آئی ہاں۔ آہدے میݙے تے قدم رکے۔ میں کہ بی بی، ہکو وعدہ کر، پیو کوں رڄ کے مل، میں تیکوں نہ مریساں۔ وعدہ ایہو کر، جݙاں بابے کوں ملسیں نا، اچا نہ روویں۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، اساں تاں اچا قرآن کݙیں نہیں پڑھیا۔ بی بی، اگر اچا نہ روسیں، نہ مریساں۔ حسرت بھری نگاہ نال میں مڑ کے ݙٹھس۔ لفظ میں آکھݨے، دعا تساں کرݨی ہے۔ مڑ کے ݙٹھس تے توں جو نہ مریسیں، توں شامی نہیں۔ بی بی، میں شام دا وسدا، لیکن صاحب اولاد ہاں۔ آہدے ایں ݙینہہ توں گھن کے شام تک حیران تھیندم، ݙینہہ گزردے، بن پلاݨے اٹھدے۔ رات کوں ٻیٹھی رہندی ہے، پیو کوں جھولی اچ پا کے۔ اللہ ڄاݨے ایں ٻچی کوں نندر نہیں آندی۔ اے پورا سفر بکھر دے شریفو، قافلہ جݙاں شام دے ور پہنچا نا، ہک عیسائی پادری دا باغ ہے، جیندی اولاد نرینہ کوئی نہیں، ہک دھی ہے۔ اور ارمان ہے ہک دھی، او بھی اکھیں دی بینائی کوئی نہیں۔ دھیاں پیاریاں ہوندن، ہر کہیں کوں پیاریاں ہوندن، دھیاں حسین کوں پیاریاں ہن۔ ہک ٻچی اتنی پیاری، اس جھونپڑا پایا، باغ وچ ٻچی کوں ٻہا کے ویندا باغ ݙیکھݨ۔ ہک قافلہ ایں باغ وچ پہنچے۔ میکوں معافی ݙیسو، پہلی دفعہ سید زادیاں کوں چھاں تے ٻہݨ دا موقع ملے۔ اللہ ڄاݨدے جݙاں پردہ دار لتھن نا، تے اطلاع بھیجی ڳئی ہے، کربلا چوں آئے ہوئے قیدی آ ڳئے۔ عیسائی اپݨی ٻچی کوں ٻہا کے ٹر ڳیا۔ ٻچی آہدے نظر آندا کجھ نہیں، میݙے کناں تے آواز زنجیراں دی، رووݨ دی، جھݨکاں دی۔ کݙوں آواز آندی چاچا میں رل ڳئی ہاں، کہیں ٻچے دی آواز آندی ماما میں تسی ہاں۔ تے ایݙا خوف طاری تھئے۔ میں دیوار دا سہارا گھن کے میں دروازے تے آ کھڑی ہاں، نظر آندا کجھ نہیں۔ خوف جݙاں ودھا ہے، میݙی زبان چوں نکلے، بابا! آہدے جݙاں میں تریجھی ہکل ماری ہے نا، میݙے سڄے پاسے کہیں ٻچی آکھے، بی بی کیں کوں سݙے؟ آہدی اپݨے بابے کوں۔ بی بی، اے جتھے ملک اچ کھڑے ہیں، ایں ملک کوں کیا آہدن؟ آہدے شام آہدن۔ آہدے تریجھی ڳالھ، ایں شام دے وچ اگر کوئی دھی پیو کوں سݙے، اوکوں مریندے نہیں؟ نہ بی بی، کیوں مریسن؟ اپݨے بابے کوں سݙے۔ اچھا، میں منت کریندی ہاں، میں مدینے دی وستی ہاں، یتیم ہاں، مسافر ہاں۔ منت اے کریندی ہاں، ہݨ اپݨے بابے کوں نہ سݙیں۔ بی بی، کیوں نہ سݙاں؟ آہدے تیݙی آواز میں اللہ راسݨ نال ملدی ہے۔ توں سݙیندی اپݨے بابے کوں، تیݙے باغ وچ معرج البحرین دا موتی بابا اپݨی سواری تے اکھیں کھول کے ہک ہک بی بی the جھولی کوں ݙیہدے۔ کتھاں ٻیٹھی ہے میݙی اللہ راسݨ دھی؟ کتھے تیݙا بابا؟ او سامݨے۔ آہدے بی بی، میݙی مجبوری ہے، میݙے اکھیں کوئی نہیں۔ علاج نہیں کرایا؟ آہدے نہیں، لا علاج۔ اللہ کہیں مسیح کوں بھیجے جیڑھا اکھیں عطا کرے۔ بکھر دے شریفو، کریم کریم ہوندے بھاویں اجڑ ونڄے۔ حسین جیہاں کریم دی دھی آئی۔ آہدی اکھیں کوئی نہیں، مسیح دی انتظار ہے۔ اڄ قسمت نال تیݙے باغ وچ ہک فخر مسیح آ ڳئے۔ اگر آکھیں، او خالی کہیں کوں نہیں ولیندا، آکھیں تاں اللہ دے دربار وچوں تیکوں اکھیں گھنا ݙیوے۔ بی بی، اگر گھنا ݙیسی نا، جیڑھا حکم کریسو میں پھردی ہاں، جیڑھا تحفہ آکھسو میں پیش کریساں۔ ترائے قدم پچھاں ہٹ کے آہدی ہے، میں سوالݨ نہیں۔ میں اوں خاندان دی ہاں جیندے در تے کائنات سوال کریندی ہے۔ ہاں، ہکا ڳالھ ہے، اگر اکھیں گھنا ݙیویں نا، اوندے بعد میں منگساں کجھ نہ۔ اتنا وعدہ کر، جے توڑی میں شام وچ رہساں، توں میکوں بھیݨ سݙیسیں۔ جیکوں سمجھ آئی ہے، ہنج آ ڳئی۔ ایݙی سکدی ہئی اصغر دی بھیݨ۔ ہاں بی بی، بھیݨ سݙیساں۔ فرمایا، ہتھ ودھا۔ انج ہتھ ودھن، ہتھاں تے ہتھ آئے۔ ہتھاں تے ہتھ آئے تے ایں عیسائی ٻچی ہتھ چائے۔ سر چیسیں رووݨ تیݙے مقدر دا۔ ہتھ چائے، ٹھڈا ساہ بھر کے آہدے نہیں جلدی۔ نہ بی بی، میکوں غرض ہے۔ آہدے غرض جو تیکوں ہے، ہتھ کیوں چائے نہیں؟ آہدے ہتھ ایں واسطے چائے، میں جلدی ہاں۔ میکوں اتنا ݙسا چا، توں جو میکوں اکھیں گھنوا ݙیسیں، ایݙا پھردی، تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ آہدے بی بی، جݙاں اکھیں مل ونڄن نا، وت ݙیکھ گھنیں کیندے ہتھ چ رسیاں، کیڑھا کیڑھے حال اچ ہے۔ سانگ دے تلے آ کھڑی، بابا، دھی دا پہلا تے آخری سوال ای، اللہ دے خزانے اچ اکھیں عطا کر۔ مرج البحرین دے موتی اکھ کھولی، فرمایا، ٻچی، بابے دی سواری تے ہتھ رکھنا۔ ٻچی آہدی، میں سمجھیا کوئی گھوڑا ہوسی۔ جݙاں ہتھ رکھیا نا، ہتھ کمبن، او ہئی نیزہ۔ وت میں سوچے کہ کیجھا مسیح ہے، جیندا جسم نہیں صرف سر ہے، او وی نیزے تے۔ تے کتنا مظلوم ہے جیندا سر روز نیزے توں لہندا ہی ہے، نیزے تے چڑھیندے وی ہن، تے اے دھی ݙیہدی وی ہوسی۔ میں انج کر کے پکڑیا، ٻچی سر چا نا۔ سر چایا تے خون شفا دا ہک قطرہ پیشانی تے آیا۔ ٻچی آہدی، میں جلدی نال میں اکھیں تے ملے، اکھیں تے ملے، خون ملے تے نور ملیا۔ آہدے نہ ہووے نہ ملے اکھیں۔ میں سامݨے نگاہ کیتی، کتنیاں بیبیاں جنہاں دے ہتھ اتھاں ہن، چھوٹے ٻچے جنہاں دے ہتھ رسیاں اچ، کہیں دا سر زخمی، یا میں ݙٹھے ہر بی بی چھاں تے ٻیٹھی، ہک بی بی جیڑھی دور دھپ تے ٻیٹھی، ہکل مار کے آہدے، سکینہ! جی اماں۔ اے ٻچی کون ہے؟ اماں شام اچ بھیݨ بݨائی۔ آہدے بھیݨ بݨائی تاں میکوں ہی ملا۔ آ ٻچی، او سامݨے ݙیکھ میݙی سکی ماء ٻیٹھی ہے۔ اڄ جھولی خالی، میں مٹی تے سمدی ہاں، بھرا کربلا اچ سما آئی ہاں۔ اللہ ڄاݨدے قریب آئی، اوکھے اوکھے اٹھی اصغر دی ماء، سر تے بوسہ ݙتا، ہیں ٻچی بھیݨ بݨائی؟ ہاں بی بی۔ کتھوں دی وستی؟ شام، گلستان غریباں ڄاݨدی؟ ہاں بی بی۔ سݨاویں، نہیں تے کہیں توں پچھساں چا۔ اڄ اگر بھیݨ بݨائی، اساں چند ݙینہہ دے مہمان ہیں، ٹر ویسوں۔ منت کریندی ہاں، ٻیا نہیں جمعے دی رات ایں بھیݨ دی قبر تے آندی راہویں، ایندی قبر تے ݙیوا ٻالیں۔ توں قبر تے آسیں، میں مدینے تئیں آہدی ویساں، میݙی سکینہ بے وارث نہیں۔ اللہ ڄاݨدے، اینوں عیسائی آ کے سݙے۔ میݙی دھی کن ڳئی؟ بابا اتھائیں کھڑ، میں آندی پئی ہاں۔ میݙی دھی تیکوں تاں نظر کجھ نہ آندا۔ بابا ہک مسیح ہے، جیندا سر ہے جسم کوئی نہیں، اوں میکوں اکھیں عطا کیتی ہے۔ آہدے میݙی دھی اتھائیں کھڑ، میں اوندا شکریہ ادا کراں۔ آخری لفظ دوڑی اے ٻچی، پیو دا دامن نپ کے آہدے عیسیٰ دا واسطہ ای کنڈ کر، کیندا شکریہ ادا کریسیں؟ جئیں میکوں اکھیں عطا کیتن، میں ݙیکھ رہی ہاں، اوندیاں بھیݨیں دیاں چادراں کوئی نہیں، اوندی دھی دے کن زخمی ہن، اوندے چھوٹے ٻچے کائنی۔